طريقة الشغل مالتها طحين ملح. گاهی بە ئار و خۆیە تێتە دروستکردن هەڤیرتڕشی ناکن ناف هەڤیرێوێ هەڤیرت هێتە فەرشکردن و پارچە پارچەکردن و هەر پارچەیەک جودا تێتە پحەنکردن پشتی دەمەکی دێوەسا هێلی و دپێڕە دکیت دفڕنێدا خواردنەکە سڤک و ئەرزانە. عالشوي بعد ما شوي ترتاح يعني فترات، تاخذ فترات بالراحة بالعجن وتنشوي وتطلع يعني أكلة بسيطة وخفيفة. لە گشت دەڤەران کاهی هەر وەک خۆیە لە مووسڵێت تاماک جودا هەیە ji ber ku firnên wan paqijin û karê wan rêk û pêk e. Berê li cadên Heleb û Dewasa sê-çar xwaringehên wan hebûn. Xwedanê yek ji wan gelekê binav û deng bû, navê wî Hazim bû. Dema em zarok bûyn me kahî ji wî dikirî. Wek dibêjin ev xwarineka bijare ye li cem me. Xwarnas pêdê ye. Weka xelkê Mûsilê em gelek hejê dikin ji ber ku ya sivik e, erzan e û tama wê xweş e. ويعني كطعم يعني حيل طيبة يعني ما بيها شيء. اديني هناك عرضه.